دوستا سلام، در کجایین؟ خوب خوش باشین، جور باشین. دیگه تا شمور نگاه نه، یعنی آردو اونو رایی شده، یک قس کمک یک نفر رایی کده، دیگه خدا اور نگاه نه، مردایش بیامرزه، از دیست شی کم نکنه که او دیست فقیرار می‌گیره. خدا این منجا این زور یا دیگه این ندره دیگه، آدم قدر درد قسمت کنه یا این کار نیه دیگه. یگو قس خاش اوردو از کویه دیگه، هر کسی لاچ مخره کمور میره، هر کس که نمخره دیگه اون موترسته دیگه، اون تیر مشه حساب شو او روز دیگه. خداوند کریم هر کس که رایی کده اور خیر بیدیه، 12 امام نگاه کنه، از اوزدای شخت خوش کنه. بورین بیدین دیگه، خانه شی آباد. دوستا سلام از طرف از من برسه بلده شما، امید صحت سلامت باشید. امو 20,000 افغانی که بود، 2,000 شی ده سید جواد که دادیم، دختر شی مریضی شکر داشت دیگه. این 2,000 دیگه شی منده، امروز رایی شده که امور گوبری تحویل کنی. گوبرین، گوبرین. هر کس که رایی کده خداوند نذر شی به آبروی امام زمان قبول کنه در خدا مردایش بیامرزه. الهی آمین. آمین. سلام دوستای عزیز، امیدوارم که جور صحتمند سلامت باشید دیگه. امروز ما میرزا حسین موبری ده خانه کمک. گوبرین بیچاره گوبرین. حرکت نیم دوستا، بخیر باشید تا به منجی خیاطی دیره. خیاطی راستی نی، خوبه گمزی. خو شکر می قشنگ. با دیگه دوستا، خنجقه عزیز اوزدا باشین، خدا شمور نگاه کنه. خداحافظ، خدا وقت خوش. خب دوستای عزیز، ما از خانه حرکت کردیم و رسیدیم در پالوی آقای جهانگیر. آقای جهانگیر خوبی دیگه؟ الحمدلله، سلامت باشی، جان جور، تشکر از تو که این کار رو کدی، دیست مستضعفار گرفته. سلامت باشی، زنده باشی. مگه دیست مستضعفار بگیر که خدا دیست رو بگیره. سلامت باشی، تشکر از تو. دوستان خیر بده، خداوند کسای خیر بده که اونا کمک میشه، پیسه رینه. و تشکر از برارمو که مبلغ 20,000 افغانی رایی کده، 10,000 شی ما قبلا نوش کدید که در یک فامیل تحویل دادم و 10,000 باقیمانده شی ده آقای جهانگیر که خودگونش مشاهده دوستا، هم عیال باره و هم تنها نان‌آور خانه خود شیه و متاسفانه دستای شی هم معلوله دیگه. به مو خاطر مو یک فامیل را آقای جهانگیر در نظر گرفتیم و مو مبلغ که بود حالی حساب کد میدیم درشی. 1,000، 2,000، جهانگیر حساب کن. تشکر از تو، تشکر از این که خلاصه دست مستضعفار گرفته، خیلی ممنون. خدا ما چر بیامرزه. سلامت باشی. اگه خودت هم یک حساب کنی آقای جهانگیر بسیار خوب. نه، حساب کده، ام مثل قدیم مگه که از راه پیدا کدم یک حساب کنم. نه، ما عمر مگه. ما که خدا اونا رو خیر بده که دیست از ما رسته، ما باید حساب کنم، تو حساب کده. یک، دو، سه، چهار، پنج، شش، هفت، هشت، نه، 10. تشکر. سه، 2,000 افغانی؟ 2,000 افغانی. تشکر، زنده باشی. سلامت باشی. جور. بخیر باشی. آقای جهانگیر، امی اگه دیست خو بگی چرا اورقم شد، ده کجا؟ این نشانی ایرانه. نشانی ایرانه؟ ده ایران همی شد؟ این ده ایران کار می‌کرد، می کارخانه پلاستیک دستگاه گرفت. میتر قیچی کرد که نفهمیدیم که از کجا گرفت. باز دکترای ایران خوبه، این بند گرفته، زی سونش نبود، زی سونش بود نه. و سر ازی خیلی میتر رشد کرده این بند. باز دفعه دیگه که رفت مو اینجا کشیدی بند را. خب. یعنی قسمت شد آزاد که تو می‌تونی یک چیزی بگیری. همون دکتر اولا هم قلم خود دیست می‌داد. خب اولا یه حرکت نداشت، روز پیش از من می‌گرفت. پسان ما از دیش می‌گرفتیم. یک زمستو که دمو بیمارستان بستری بودیم، او دیگه بیمارستان همو چیز رئیس بیمارستان که ما را اخراج کدد، گفتی پول نداره. همو دکتر گفت خرج ازی با منه. گفت خرج ازی رو ما میدیم. یک ارباب ترکی داشت که خدا شاهده که یک 2 تومنی هم دی داشت. خرج شفاخانه سر خود افتاد. سر خرج شفاخانه همو که مندم، خلاصه سر امزو دکتر افتاد. خب. خب، ولی دوستا، متاسفانه آقای جهانگیر دستایشی دستگاه گرفته، چهار ناخون، نه؟ چهار ناخون، یک سالی. یک سالی منده دیگه. خیلی از کارا رو اینال نمی‌تونه دیگه حقیقتا. دیگه فقط یک دسته که نمیشه دیگه، خیلی از کارا نمیشه یک دسته، نه؟ نه. واقعا بلدش سخته. خب آقای جهانگیر، اگر یک کمی باز یک چیز سوال کنیم. راستی چند نفر عیالداری دارین؟ مو مال خدا پنج دن دختر دارم دیگه، دو خودون می، هفت نفر. بچه نداری؟ بچه ندارم. آره، خب یک کم از مشکلات های زندگی خو اگر بگید که چیز کارا مونید، چی رقم خرج خانه رو در زندگی کمک پورانی. در زندگی مشکلات خیلی زیاده دیگه. خلاصه ما تیرما خاشه میوردم که می خرج روزمره خانه، برادر، می اولادهای می کم پایلوج نباشه. مثلا وقت پس خاشه موری کوهای از مو تو خودم شما معلومه که باید 2.5 ساعت از این سر باری تا ده به خاشه برسی دیگه. خرد زیر بار 2 ساعت، 3 ساعت دیگه طول میشه تا پس بینه. آفرین، آسته بزنوله. خو یک مقدار پولی وا می‌داد بابت خاشه که می‌خرید. خلاصه ما یک روز، یک چند روز رفتم آوردم، یک 5 روز رفتم آوردم. روز ششم ما پس خاشه رفتم، برادر، یک جای قرخی بود دیگه، خر لول خورد شخکی. ما خیز کدم که خر رو بیگرم، هم بار رو ایسا کنم، برادر، که می خر منره بار بلا ده پش یک بیسه موری می‌زنه. برادر، خر رو گفتم نجات بدیم، خر پیش کرد بار ما، ما دبلی از ما قد خر مر. ما هم زو الفی که گرفتم دستایم قلف شد بخیدم، یعنی پشت بار می‌شدم، خوردم ده زمین. بیسه ده تای بار بودم، مگفتم اینو به دیس خیلی کنم، بیسه بالا می‌کد مارا، یعنی که نمی‌تونست میله کنم. یعنی دستا ده اختیار خود تو، ده اختیار خود تو نبود. آفرین. خدا او حادثه رو پیش نیاره سر کس، خیلی بد بود. یعنی بعد از او بار که خر ایله کد، خر جاره لول خورد مرو. نوشه کو. نوشه کو. تا آمدم ده پایین کو رسیدم، پالون زیر گرفتم، این راه. مرد؟ آه، در جا. تو خود چی لول خوردی؟ خود من که همون تای بار، پشت بار شدم، خود 2 متر آدم برو بال قد بار بخورد زمین. اولا که یک طرف بیخی فلج راش. هیچ یعنی حرکت نداشت. این مال همین میچه ما باید بازی خید پیش کنیم، این میره، یعنی می تو بال نمی‌تونیم، یعنی تو یکم خوبتر اینید. خلاصه یک 3000 روپیه داشت، می بردم دوزدا، گفت برو عکس بگر، برو عکس بگر. این رفتم عکس گرفتم برادر، همی چیز نشان نداد. 500 روپیه از عکس گرفت، 1000 روپیه از او پیچکاری، مگه ده مغز بند پیچکاری نمو که از او پیچ خجور دمو کلینیک محمد رسول الله. برادر، یک 3000 روپیه داشتم خرج شد. از اینجا هم ده موتور رفتم قد کس دیگه. شاید هم کرای موتر می کم کمتر بفته دمو یخی ها. والا خوب حادثه خطرناک بوده به خدا. خب خیر، شکر که مثلا خود تو زیاد آسیب ندیده و جوری دیگه. دوستای عزیز، بیشتر از این وقت شم نمی‌گیره دیگه. آقای جهانگیر خودگان شم مشاهده ندید چی، متاسفانه تو زیر دستگاه شده و چهار ناخونش نیه دیگه. امید که از زیاد خو نبرید. بازم دوستا، آقای جهانگیر ده حمایت شم نیاز داره. کسایی که ده دیست خو درید بلدیش رایی کنید، واقعا درش میرسه و مستحق واقعیه دیگه. بخیر باشید دوستا، وقت شم خوش.